سمعنا زين شعر. والله على راسي. سمعنا شيء مقطعها. طيب، نهديكم اهداء بسيط من اخر ما كتبت. اقول: ما تخيلتك جميله، ما تخيلتك ملاك، والاماني المستحيل تحققت ساعة لقاك. صرت انت كل همي، دنيتي بدونك هلاك. ان تركتيني ورحلتي، بس خذي قلبي معاك. لما جات عينك في عيني، صرت اغلى من عيوني، والخجل زادك حلا، واللي حبوا يعذروني. كل شيء فيك فتني، كيف اوصف لك فتوني؟ ما تخيلت تكوني منتهى حبي وجنوني. الله الله، تسلم تسلم. تحية لك شعر. وتحية للفنان الكبير والبلال لا ينسانا. يا تسلم. سلام يا سلام. تسلم جميل شاعرنا. جداً. وتحية خاصة لك أكيد. شكرا. كلهم يسلمون عليك شاعرنا، تحية خاصة. شكرا، تحياتي للجميع. يا ان هلا. شاء الله ناخذ تليفونك ولحنا هذا من بعد اذنك يعني. والله جميل جدا، عجبني على فكرة يعني. تحت امرك، يشرفني كثير. وبعدين على فكرة انا حبي كبير للعراق وللعراقيين ويشرفني يا الحقيقه. حبيب قلبي، تسلم تسلم.